شعبہ ءَ لازم روزگار نہ بوتا، اے نوک اسٹارٹ بندات بوتگیں شعبہ اے، بلے وہد ءِ ہمراہی ءَ اے شعبہ نوں بازیں گریجویٹ فارغ بوتا، اے شعبہ ءَ آتکگاں۔ نوں پرائیویٹ سیکٹر انچو نیست انت کہ درائیں مردم پرائیویٹ سیکٹر ءِ نیمگا برواں۔ سرکار ءِ مستریں ذمہ واری کہ صحت ڈپارٹمنٹ ءِ مزنیں ڈپارٹمنٹ ءِ، و آئی ءَ بلوچستان ءِ 36 ڈسٹرکٹ ءَ گوں ہوار انت، گوں ہر ڈسٹرکٹ ءَ فزیوتھراپسٹ ءِ ضرورت است، میل، فیمیل، تو اے نیمگا باید جاب نوکری ہم دیگ بہ بیت تاکہ آ ہمے کہ جنک کہ ڈی پی ٹی کنگ لوٹاں یا وانگ لوٹاں، آہاں ہم موقع برسی، و تو اے نیمگا کار کنگ ءِ ضرورت است کہ جنکانی حوالہ تعلیم ءِ دروازہ پچ بہ۔ تو ما ہمے وڑا شرپدار اشکنوکاں مروچی ما فیمیل ایجوکیشن و پدا ڈاکٹر ماہنور کہ وت فزیوتھراپسٹ تو آئی ءِ بابت ءَ ما گپ جنگا ایں۔ مولانا عبداللہ کاشمی صاحب مارا ہم سرپدی دیگا ایں اسلامی نقطہ نگاہ کہ بی، اسلام یا اللہ تعالی ءِ گوشتن ءِ توکا عبادت، نماز بہ بی، عبادت ءِ ہمراہی ءَ وانگ، ریسرچ، ای ہوں المی ایں، اشاں ہوں دیما برگی ایں و معاشرہ ءِ توکا جنین وتی کنٹریبیوشن دات کناں، چاگرد ءَ چیزے پیدا کت کناں، چیزے معاشرہ ءِ حوالہ، سماجی، معاشی ترقی ءِ حوالہ مانزمان بہ بیت۔ تو اے حوالہ الما کار کنگ ءِ ضرورت است۔ جی، مولانا صاحب، انچو گپ مجلس بوگا ایں جنکانی تعلیم ءِ سرا، مئے گپ مقصد ہمیش انت کہ اے نیمگا زیادہ رجحان بی، سرکار ءَ زیادہ ادناکی بکن، میر و معتبر و سرکاری نمائندگانی مستریں ذمہ داری انت کہ آ جنکانی کالج، اسکول ءِ واسطہ زیادہ دلگوش بکن وتی ادارہانی توکا، و جنکانی ٹرانسپورٹ ءِ یک بلاہیں ایشو است انت، پدا ہاسٹلنگ، رہائش، پرچے بچک ہر جاگہ رہائش کتو کن، بل جنک ءَ الگیں مخصوص رہائش مہ بی، آئی ءِ واسطہ یک جنجالے است انت، پدا گرلز ہاسٹل، ایشانی ضرورت باز است انت۔ تو اے حوالہ تو چے گوشے کہ ہما سیاسی نمائندہ کہ آنی مستریں سر ذمہ داری انت کہ آ سرکار ءَ کنونس کناں، سرکار ءَ چہ فنڈ گراں، وتی علاقہ ءِ ترقی ءِ واسطہ جنکاں۔ جی ہاں، اے باز اہمیں توجہ ہے کہ سرکاری مئے نمائندگان کہ چہ علاقہ ءَ ووٹ زوراں اور ووٹ ءِ نتیجہ ءَ پدا کامیاب باں و کایاں۔ اگر آ خالی ذہن باں، آیانی دماغ ءَ ہچ مان نہ منصوبہ، وتی علاقہ ءِ مشکلات و مسائل ءِ متعلق آ سرپد نہ، تو آ ادا وتی اسمبلی ءِ توکا کاینت و نندانت و ادا چے کناں؟ بغیر ورگ چرگا، بغیر انچو اشکا ترگا و گپ جنگا، آ قوما و آ راجا ادا ہچ فائدہ نہ رسی۔ لہذا اے بنیادی ذمہ داری ہے ہر یک صوبائی اسمبلی ءِ ممبر ءِ، خاص طور ءَ یا قومی اسمبلی ءِ یا بل سینیٹ ءِ چے بہ بی، تو آ وتی علاقہ ءِ مسائلانی سرا بایدیں کہ آرا یک عبور بہ بی اور آرا یک سرپدی بہ بی، اور آ بزاں کہ منی ترجیحات چی آں، یعنی پرائرٹیز چی آں، کہ ادا بجلی ءِ مسئلہ پیسرا حل کنگ ءِ ضرورت ہے یا ادا ایجوکیشن ءِ مسئلہ حل کنگ ءِ ضرورت ہے۔ ادا سیوریج ءِ مسئلہ زیادہ اہمیت داری یا منا ہمے جنکانی تعلیم ءِ واسطہ منا ادا اہتمام کنگ ءِ ضرورت ءِ پورا کنگ ءِ زیادہ تقاضا ہست۔ تو اے ایم پی ایز اور صوبائی نمائندگان ایشانی بنیادی فرائض ءِ توکا اے چیز شامل ہے کہ آ وتی علاقہ ءِ، وتی چاگرد ءِ ضروریات ءِ یک لسٹ ءِ، فہرست ءِ بھی بنائینا و آئی توکا یک ترجیحات متعین پہ کنا۔ ظاہر ہے کہ ایجوکیشن یک ہنچیں چیز ہے کہ آ نظر انداز کنگ نہ بی۔ اور دنیا ءِ تہا اے معروف ہے کہ ایجوکیشن ہنچیں شعبہ ہے کہ آئی بجٹ چہ اے دیگر شعبانی مقابلہ ءَ زیادہ بی۔ آئی وجہ چی ہے؟ آئی وجہ ایش ہے کہ اے دیگر محکمہ سجیں آیانی بجٹ کستیں گراؤنڈ سرا لگی۔ لیکن ادا ہر یک انسان سرا پر آن ہیڈ، یعنی ہیڈ آف پرسن، یعنی ہر یک انسان سرا لگی۔ پرچہ کہ تعلیم ہر یک انسان ذاتی ضرورت ہے نا۔ لہذا ایجوکیشن ءِ توکا فراخ دلی ءَ، حکومت ءَ نہ ہوئے لوٹی کہ فراخ دلی ءَ بجٹنگ پہ کنا۔ آئی توکا بخل و آئی توکا کنجوسی و آئی مد ءَ چہ ہمے برگ و دگرانی سرا بہر کنگ، اے ظلم ءِ سسٹم ءِ، ریاستاں چیشی ءَ درآیگ کپی۔ اور ویلفیئر اسٹیٹ ہنو کہ دنیا ءِ تہا موجود ءَ، سجیں آ یا ہنو ویلفیئر ءِ نیمگ ءَ روگ ءَ ایں گوں تیزی ءَ، آیاں ہمے کار کتگ، گوستگیں 20، 30 سالانی توکا آیاں ایجوکیشن ءِ بجٹ ءَ آہستہ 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 انکریز کتگ اور آرا اضافہ کتگ۔ اور اچھا، دومی گپ ہنو ما ادا مخلوط تعلیم یا کو ایجوکیشن ءِ گپ جنگ ءَ اتیں، اے بنیادی طور ءَ مئے موضوع نہ ایں۔ ایشی اخلاقیات بالکل جدا ایں۔ مئے موضوع ایش ایں کہ شمئے آبادی ایں۔ مثلاً شما انو 25 کروڑ ایں۔ شما 25 کروڑ ءَ تعلیم دیگ لوٹے یا نہ لوٹے؟ یک سوال ہے۔ یہ سوال ہے نا۔ آئی توکا وت وت جنین کایاں اور مردین کایاں۔ یعنی تو اگر 1 لکھ انسانانی واسطہ اسکول بنائینگ ءِ اہتمام کنے، تو آئی توکا اے تفریق ما نہ کنیں کہ اے تو بچکانی اسکولا بنائینگا ئے کہ جنینانی بنائینگا، تو یک لکھے بنائینگا ئے۔ ہاں، لکھے بنائینگا۔ لکھے واسطہ ضرورت آرا پورا بکن۔ آئی توکا جنینانی ضرورت پورا بی اور مردینانی ضرورت پورا بی۔ اے موضوع نہیں کہ بھئی جدا جدا اسکول بنائینگ ءِ نتیجہ ءَ اخراجات زیادہ باں، ہچ اخراجات زیادہ نہ باں۔ جی۔ آ پرچہ کہ آ ہما انسانی مجموعی آبادی ءِ حصہ اَنت نا۔ ہاں۔ تو ہما عددی تعداد ءِ ضرورت ءَ را تو پورا بکن۔ جی۔ تو آئی نتیجہ دوئینانی ضرورت پورا بی۔ باز جوان، لازم، مجموعی طور ءَ پدا ہما گپے کہ انسان ءَ دوئینانی ضرورت پورا، بلے ما لہتے انچیں معاملات ہستاں یا معاشرتی ما چے گوشنت تحفظات ہستاں۔ تو آہانی خاطر ما گوشیں کہ جنینانی دلگوشی زیادہ بی یورپی ملکاں یا دیما شتگیں ملکاں، تو آ وڑیں فرق نیست، انچو کہ جنین ہما وڑا ٹریٹ کنگ بی، ہما وڑا مردین آئی واسطہ، بلے مئے کرا جنین مخصوص کنگ بی حد یا کہ ما مختلفیں حوالہ آئی عزت و ریسپیکٹ حوالہ پر لہتیں جاگہاں پدا ما مخصوصی ہمراہی ما آئی بندش جنیں، آئی پابندی جنیں کہ بھئی اے کار تئی نہ، اے مردین کاریں، اے جنین کار دگریں۔ اے بندش پد بازیں چیزانی مسئلہ پیدا کن۔ تو حالانکہ آ حسابا ما روایتی حسابا کلچرل حوالہ جنین ریسپیکٹ مئے معاشرہ توکا پشتون معاشرہ بی یا بلوچ معاشرہ بی تو سک زیادہ جنین ریسپیکٹ عزت ہر حوالہ آ بی۔ بلے عزت ہمراہی آئی آزادی، آئی تعلیم حاصل کنگ، آئی کار کنگ، آئی پروفیشن کجام بھی شعبہ آہگ، تو اے آزادی آئی پچ گرگ انسانی مطلب ظلم ہے۔ تو آئی پچ گرگ ذمہ داری آ کسی نہیں، نہ مات پتے، نہ آئی وکی، آئی موقع دیگ بی۔ ڈاکٹر، انچو کہ تو فزیوتھراپسٹی کتگ، تو شمئے دومی بیچ بوتگ، گڑا ساری ءَ شمئے ہمے فیلڈ ءِ توکا کہ مریض بوتگاں، آنی علاج کواں ڈاکٹراں کتگ؟ شما اگاں انچو ڈاکٹر ساری ءَ فزیوتھراپسٹ صحت ڈپارٹمنٹ ءَ نیست ایں، ضرور بیماری و نادراہی بوتگاں، فالج بوتا، دگہ چے وڑیں بیماری بوتا، اے مارا سرپد بے۔ جی۔ ہم سے پہلے جو ہے ابھی جا کے بہت مشکل سے جو ہے سول میں کچھ سال پہلے ڈپارٹمنٹ بنا ہے فزیوتھراپی کا، لیکن اس میں بھی چار سے پانچ ڈاکٹرز کے علاوہ آپ کو نہیں ملتے، پیشنٹس بھرے ہوتے ہیں۔ روز، ہم نے وہاں کام کیا ہوا ہے کافی ٹائم، تو اس طرح سے پتہ چلا ہے کہ روز پیشنٹس آتے ہیں، انہیں نیکسٹ ڈے کی ڈیٹ دی جاتی ہے کہ کل آنا، کیونکہ وہاں پہ اتنا اسپیس نہیں ہے۔ اگر گورنمنٹ سیکٹر پہ ہم دیکھا جائے تو فاطمہ جناح ہاسپٹل جو ٹی بی سینٹوریم کے نام سے ہے، وہاں پہ ایک ڈپارٹمنٹ ہے چھوٹا سا فزیوتھراپی کا۔ سول ہاسپٹل میں ایک ڈپارٹمنٹ ہے، وہ بھی ابھی جا کے کچھ سالوں پہلے بنا ہے۔ پرائیویٹ سیکٹر میں کافی لوگ کام کر رہے تھے اور کچھ سال پہلے سے کر رہے تھے، لیکن بہت زیادہ نہیں ہے۔ لیکن اب جب ہمارے بیچز فری ہوئے ہیں فزیوتھراپی کے، تب جا کے اب لوگوں کو پرائیویٹ سیکٹر پہ تو مل رہا ہے، لیکن گورنمنٹ سیکٹر پہ اس طرح سے، اور ہماری فزیوتھراپی کی فیلڈ اس طرح سے ہے سر، اس میں ہوتا یہ ہے کہ روز کے سیشنز لیے جاتے ہیں، روز کی فیس دی جاتی ہے۔ جی۔ تو ایک غریب غربا جو ہے ہماری عوام ہے، ٹھیک ہے، ہمارے پاس اتنے وسائل نہیں ہیں، تو ان کے لیے وہ روز کی فیس دینا بہت مشکل ہو جاتی ہے۔ کافی پیشنٹس میرے پاس آتے ہیں، ابھی ظاہر ہے میں پرائیویٹ کلینک رن کر رہی ہوں، کافی پیشنٹس میرے پاس طرح سے آ رہے ہوتے ہیں اور وہ کہتے ہیں کہ میڈم، تھوڑی سی فیس میں کنسیشن کر دیں، کیونکہ روز کے سیشنز ہوتے ہیں، روز کی فیس دی جاتی ہے، تو کرنا پڑتا ہے وہ۔ لیکن اگر ہماری گورنمنٹ اس چیز پر کام کرے، ہر ہاسپٹل میں ایک الگ سے ڈپارٹمنٹ بنایا جائے فزیوتھراپی کا، تو بہت سارے جو ہماری عوام ہے ان کے لیے آسانی ہو جائے گی۔ جی۔ ان کے لیے اس طرح سے آسانی ہوگی کہ وہ ایک گورنمنٹ، جیسے ہمارے پاس باقی ڈپارٹمنٹ بنے ہوئے ہیں، ہر طرح کے ڈاکٹرز موجود ہوتے ہیں ہمارے ہاسپٹلس میں، تو اگر فزیوتھراپی کی فیلڈ کو بھی اسی طرح سے آگے لے کر چلیں، پہلے اگر جیسے اسٹروک کی آپ نے بات کی، فالج کی بات کی، اس کی جو ٹریٹمنٹ ہے کرتے ہی فزیوتھراپسٹ ہے۔ بہت سارے پارکنسنز ہیں، ایپیلیپسی کے پیشنٹس ہوتے ہیں، سی پی پیشنٹس ہوتے ہیں، جسے ہم کہتے ہیں کہ وہ معذور بچے آ جاتے ہیں ہمارے پاس، معذور بچے، ان کا، ان سب کا علاج ہوتا ہی فزیوتھراپی کے ذریعے ہے۔ ٹھیک ہے، تو ان کے علاج کے لیے پیرنٹس پہلے کیا کرتے تھے، لے جا رہے ہوتے تھے، کراچی لے جا رہے ہوتے تھے، ٹھیک ہے، باہر لے جا رہے ہوتے تھے۔ اب جا کر جب تھوڑے سے ہمارے یہاں پہ کچھ ڈپارٹمنٹ بنے ہیں تو لے جاتے ہیں وہاں، لیکن وہاں بھی اس طرح سے ٹریٹمنٹ نہیں دی جاتی۔ کیوں؟ کیونکہ وہاں پہ ڈاکٹرز ہی موجود نہیں ہیں۔ دو سے تین ڈاکٹرز موجود ہیں جو کبھی ہوتے ہیں، کبھی نہیں ہوتے۔ تو اس چیز پر کام کرنا ضرور چاہیے تاکہ ہماری عوام اس چیز سے فیسیلیٹیٹ ہو سکے۔ بہت زبردست، شرفدار اشکنوک و چاروکاں، چونکہ فیمیل ایجوکیشن سرا با اور دومی ڈاکٹر ماہنور وتی فیلڈ حوالہ، فزیوتھراپی حوالہ گپ جنگ ءَ۔ تو اے نیمگا کار کنگ ءِ الما ضرورت استیں کہ مئے معاشرہ توکا جان سلامتی ءِ بازیں مسئلہ استاں، تو لازم جنینیں ڈاکٹر باں، جنینیں نادراہانی علاج ءَ شریں وڑے کت کناں۔ تو اے یک جوانیں چیزے، تو اے نیمگا دلگوش دیگ ءِ الما ضرورت انت۔ بلکہ ہر شعبہ زندگی توکا جنین باید دیما بیاہاں۔ اگاں ڈرائیور بباں بوت کناں یا بس چلائیناں یا دگہ چیز کناں، بلے جنین ہم پد جنین گیشتر فائدہ دا مردین مقابلہ۔ تو اے یک خرابیں بدیں چیزے نہیں، کار عیبے نہیں، کار توکا ہچ خرابی نیست۔ ہما لمٹ، ہما دائرہ، مذہبی حوالہ، سماجی حوالہ کہ استاں تو آہانی پابندی المی، بلے کار بنیادی طور قدرت ءَ انسان ءَ، اللہ تعالیٰ ءَ کہ ہما صلاحیت کہ داتگاں، ذہنیت داتا، ہما عقل و دانش داتا، تو لازم ہمے واسطہ داتا کہ آ معاشرہ واسطہ، سماج واسطہ، انسان واسطہ چیزے بکن۔ تو لازم کنگ ءِ موقع ہما وقت رسی کہ تو کیپیبل بے، تو صلاحیت بدارے، تو آئی علم زانگ بی۔ تو ایشی توکا منی ہیالا بدیں معاملات نیست انت، تو نیمگا چارگی۔ جی ہاں، ڈاکٹر صاحب، گڈسرا مئے مہلوک ءَ تو چے دستبندی کنے، خاص کر فیمیل ایجوکیشن ءِ حوالہ، جنکانی تعلیم ءِ حوالہ، مارا آہاں دستبندی چے بوت کن؟ جی۔ منا جست کنے؟ ہاں، ترا۔ اچھا۔ تو بہرحال اے موضوع کہ شما مرچی گچین کتا، ایشی بہرحال بازیں اہمیں کیڑاں معاشرہ ءِ گوما متعلق اور خاص طور ءَ کہ ما یک نصف جہان کہ ما گوشیں نا، کہ دنیا ءِ نصف کہ استے آ جنین ءَ۔ تو آیانی حق و مردیں آدمانی حق اے بالکل برابر انت۔ نو نصف جہان کہ تو گوشے نا، ایران ءِ اسفہان۔ اسفہان، نصف جہان اسفہان۔ ہاں، اچھا۔ اودا خیر روگ لوٹی۔ ہاں۔ البتہ ایشی کہ ہنو ما ادا وتی چاگرد ءِ توکا نصف جہان ءِ گپ جنگ ءَ۔ ہاں۔ ہستے وہ پورے دنیا ءِ توکا۔ ہاں۔ تو آ ہچ انداز یا آیانا نظر انداز کنگ یا آیانا سبک نظر ءَ چارگ اے غیر انسانی اور غیر حقیقی رویہ ہے۔ ہاں۔ ایشی توکا تبدیلی کہ استیں خاندانانی کماش و ایشانی مستریں مردم کہ استیں چہ آہاں ہم آ لوٹگ ءَ۔ اور ریاست ءِ مستریں و ٹوہیں مردم کہ استیں چہ آہاں ہم آ اے لوٹگ ءَ کہ آ اے دنیا ءِ توکا جواب دیاں۔ ہاں۔ حقانی اور آخرت ءِ توکا آ جواب دیاں۔ جی۔ لہذا جنینانی حق جنگ، آیانا تعلیم نہ دیگ، اے آیانی حق جنگ۔ جنگ، ہاں۔ اے ہمے وڑا کہ تو چہ آ وراثت ءَ محروم کنگ۔ ہاں۔ وراثت ءَ محروم کنگ ظلم ہے، ہاں۔ تو چہ تعلیم ءَ محروم کنگ ہم ظلم ہے۔ ہاں۔ تو چہ ظلم ءَ وتارا بچانگ لوٹی۔ باز جوان۔ جی شرپداراں، باز اہمیں نقطہ ہے مولانا صاحب گوشگ ءَ کہ لازم آئی ءِ حق ءَ چہ تو محروم کرے، مات پت ءِ دروشم بی یا مستریں برات ءِ، تو لازم آ باز جوانیں چیزے نہ۔ گڈسرا من لوٹ تو یک لس مردمان چے دستبندی بی کن فیمیل ایجوکیشن ءِ حوالہ تے مہلوک مئے مجلس ءَ چارگ۔ لاسٹ میں میں یہی کہوں گی کہ ہر فیمیل، ہر بینگ اے فیمیل اور ہر فیمیل کی طرف، ہر خاندان کی طرف میں یہ میسج دینا چاہتی ہوں کہ فیمیل ایجوکیشن بہت ضروری ہے۔ فیمیل ایجوکیشن صرف اس لیے ضروری نہیں کہ آپ کی فیمیل آگے جا سکے، فیمیل ایجوکیشن اس لیے ضروری ہے کہ وہ آپ کے خاندان کو اچھے سے آگے بڑھا سکے، وہ آپ کی خاندان کی تربیت اس طرح سے کر سکے۔ ابھی اگر میں اپنا پرسنل ایکسپیرینس کل کے دن کا شیئر کروں، جی۔ کل کے دن کا ہی شیئر کروں تو ہوا یہ، ایک فیمیل پیشنٹ I, اس کے ہسبینڈ نے انہیں مارا ہوا تھا، چھوڑا ہوا تھا، تو چھوڑا ہوا تھا۔ پھر فیمیل وہ ایجوکیٹڈ نہیں تھی، اگر اس نے ایجوکیشن لی ہوتی تو آج اپنا وہ خود ہی اپنے وسائل پورے کر سکتی۔ باز زبردست۔ ٹھیک ہے، thank you so much. جی شرپداراں، مولانا صاحب تئی لک منت کہ تو اتکے، مئے ڈاکٹر مہنور تئی باز باز مہربانی۔ شرپداراں، مئے اس نشست ءَ فیمیل ایجوکیشن ءِ حوالہ و باز اہمیں نقطہ دیما اتکا، تو لازم اشی توکا ہچ عیب نیستیں، لمٹ نیستیں، چکانی جنکانی وانگ ءِ حوالہ، بلکہ گیش دلگوش دیگ بی۔ شرپداراں، گوں ہمے دانکاں مروچی مجلس ءِ سوجکار کلیم اللہ بلوچ، مئے کیمرہ مین محمد رفیع، مہماندار ڈاکٹر زاہد دشتی، مئے انجینئر منظور بلوچ، محمد قاسم ءَ موکل دیت۔ اللہ ءِ۔